السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی یک ساتھی پوسٹ راہ داتا، سوال کنگا ہیں کہ ای مردا کہ نام مجیب ولی ہیں، ظاہر ہے کہ شاعری، اللہ خلافا چیزی گپے لکھتا۔ خیر، میں بلوچی انچو ہائی لیول نہیں۔ صاحب ظاہر ہے کہ ما اردو عربی ونتا، فارسی بلوچی نہ ونتا، بلے پدا بھی لفظ اگر غلط بو آئی توکا ما مطلب اشیں کہ معذوری۔ لیکن ای وڑ کہ لکھتا، بہرحال ای عجیب و غریبی مطلب اشیں کہ دور یتکا انسان دنیا توکا یعنی بغیر تکلیفی یا مطلب اشیں کہ فائدہ چست کن کجام بھی چیزی بہ بی۔ اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ فتح کو گڑا ای احد، بدر، ای خندق، تبوک وغیرہ، ای سجی صحابانی وتی مطلب اشی کہ انچو قربانی، بغیر قربانی اب مکہ فتح بو، یا ای طالبان افغانستان مطلب اشی قربانی چی بغیر وتی ملک را آزاد کو، زنی قربانی و بند دنیا ہی۔ تو اشی مطلب چی ہے کہ ترا یعنی کہ قربانی وقتی کہ تو دیے یا کہ ترا نظر کے کہ کمو قربانی چیزی بو نو تو نندے و اللہ خلاف کنے۔ تو نندے و اللہ مخالفت گپ جنے، اے چونی طریقہ ای؟ اے چونی فلسفہ ای کہ تو شروع کتا؟ اے دنیا ادا ضرور مردم مطلب اشیں کہ ادا موت ہستیں، ادا شہادت ہستیں، ادا مشکلات ہستاں، ادا پریشانی ہستاں، ادا جن و پروش ہستاں، اشی مطلب چی؟ خدا خلاف بکا۔ یعنی ہما گپ ہے نا کہ وقتی باز مردم لکھک سکی نو دیوار سر لکھی پلانی چوشی اور پلانی چوشی پلان کتا، ہما گپ بو۔ نو تو کہ شاعری سکتا بس، نو تو اللہ خلاف بھی گپ جنے۔ لکھتگی ہدا تو مردمی ببو، ہدا تو مردمی ببو، بیمارے بلکہ سکیاں۔ یعنی اللہ را مکمل طور پر یعنی تو لا علم قرار دے گئے، توبہ نعوذ باللہ۔ یعنی اللہ ہچ نزان، مردمی بوتی نو زانتگتی۔ سمجھتے نا؟ بیمارے بلکہ عہدے پاشپادیں مردمانی تراولاں کہ چچو زیم بوتگنت تئی شوہازگا۔ ہدا تو گپاں بد مبر۔ من زاناں تو ہدائے، من زاناں بادشاہے، بادشاہی، من زاناں سازگاری، من زاناں روزگاری۔ بلے ای آدم اوبادگاں جیڑہاں دگر۔ تو پرچہ بے توار بے بلا، تو بلکہ چم بستگاں یا واب کپتگے کہ ہچ مگندے جارواں۔ منی خیالا جاوراں بی لفظ، بلے تو لکھتا جارواں۔ منی خیالا، اگر ما بزانی، کہ ہچ مگندے جاوراں بی منی خیالا، لیکن تو لکھتا جارواں، بلکہ منی بلوچی انچو مضبوط نہیں، بلکہ جاروان بی۔ اچھا، دیما لکھتے کہ منی او بادشاہ، بچار منی زمین نا کمکی، بچار چونی آسی روک کتگ۔ تئی ساشتگیں ای مردماں، تئی جوڑ کرتگیں دلوتاں آس ماندارن ہر گسا تو صحیح نہ ئے۔ استغفر اللہ۔ سمجھتے نا؟ یعنی سوالی نشانی کتا تو صحیح نہ ئے۔ تئی قرآن ستکگیش تو پرچہ ہچ نہ گوشت۔ تو ابراہیما تو آسا پل، پہ ابراہیما تو آس پل کتنت، پہ یونسا تو ماہیگے لاپ لوگے کت، پہ محمدا تو موکوانی تند بست، تو پرچہ پہ سمیرہ تیر آپ نہ کت؟ پہ سمیرہ تیر آپ نہ کت۔ اے زاناں تئی وتی نہ ات؟ سوال کنگا۔ ترا دوست نہ بو پرچیت؟ ترا دوست نہ بوت پرچیا؟ اے واجہی، اے کستری، اے مستری تئی کرا داراں مانئی؟ موش کتا تو درساں چارے یک حساب۔ گڑا اے داندلی چی؟ اللہ را گوشگا اے داندلی چی؟ ہدا او جہان بادشاہ، تو سرپدے چنچو بزگی، تو سرپدے کہ چنچو بزگی پہ چنچو ناز، چنچو پاس مادرا جتک پریشی پہازگا۔ ہدا تو مردمی ببو، گڑا تو زانے چورہانی جاوراں، گڑا تو زانے بی زمینی چنچو گرانیں جیڑئی، گڑا تو زانے سرمچاریں سر چیا وطن وطن کننت۔ گڑا تو زانے مامائیں قدیر پرچہ انچو پند جنت۔ تو بس مردمی ببو، بیا دمانی سیل کن، اے بیریائیں کازماس ء سرجمیں کہ کس کسگی نہ انت۔ ہدا منی او بادشاہ، تو باریں شپا پہ گوجن روچ کتگ، تو باریں شپ پہ گوجن روچ کتگ، تو باریں کوہاں در پدر بوتگے، تئی باریں لوگ ستکگاں، تو باریں چنڈے نان پنڈتگ۔ نزاناں پرچا نش کنے منی آہ و زاریاں۔ ہدا او کازماس بادشاہ، تو بس مردمی ببو، بیا وتی قرآن ء بس پہازگا، بیا وتی قرآن ء بس پہازگا۔ مجیب ولی۔ ای نو حال ایں۔ نو تو چی گوشے، ای خدا ہارا ایشی ء کجام حیثیت دات؟ اللہ ء پوری، یعنی کہ تو مطلب ایشی کہ علما را، اللہ ء رحما را، اللہ ء فضلا را، اللہ ء ذاتا را تو پورا یعنی کہ وہ حساب نہ کت۔ اور تو مطلب اشی کہ گوشے کہ تو مردم بی گڑا تو زانے، یعنی اللہ نزان تو بنو، نعوذ باللہ۔ اللہ یعنی ذات انکار تو کنگا ہے۔ بختور وقتی کہ مردم شاعری بی، شی مطلب یہ نہیں کہ نو ہرچی آ کام بس آ یلائیں، ہرچی آئی دپا در کیا بگوشیت۔ اگر یکی بوشی بھئی تو ای وڑ اللہ خلاف تو گپا ہے، تئی ایمان خطرے تو گپا چیشی، اڑے ملا بچار دمانا مردمار اسلام چی ڈن کننت۔ تو وتی کردا بچار، تو چی گوشگا، چی کنگا، یعنی انچو، یعنی مخلوق نو انچو خدا چی نترسیت، انچو بے مہار بی بی مردم، انچی دپا در کے بس بگوش۔ بختاور ترا ما براتی مشورے دیں تو توبہ کن وتی چیزا چی، اللہ کرا معافی بلوٹ۔ باقی باز مردم اشکتا کہ اشی کمنٹ سرا، ہمیں گپے سرا، چی گشنتی مجیب ولی نام سرا اشی فیس بک ءَ گڑا کمنٹ دیوکائی کہ تو شر کتا، گڑا تو بھی ہمائی پیم بے گوں۔ سمجھتے نا؟ تو وت و گار و گمراہ، دگراں بھی گمراہ کنے۔ یہ طریقہ ہی۔ تو بہرحال مسلمانانی واسطہ یہ جائز نہیں کہ ہر چیزی کہ ہر کا ہر چی گوشی تو بس کمنٹ دیے۔ یک مردمی وت گمراہ ہیں، برباد ہیں، وت آ مطلب اشیں کہ دینا چی دور ہیں یا کہ بیزاری ہیں۔ اللہ ذاتا چی بلکہ بیزاری، گڑا تو آئی گما گونو بے گو۔ بختور، یہ شریں چیزی و نہیں، تو اے مجیب ولی کمو عقل بکن۔ یہ دنیا، ادا دنیا تو کا بازی امتحان با، ادا یک یک روچی 70 70 ہزار پیغمبر، مطلب اشیں کہ بنی اسرائیل تو کا شہید کنگ بوتا، نزدیک قریب قریب چچو، یعنی کہ علماء چچو، مفتیان کرام چچو، شریں بے گناہ مردم روزانہ من تو گندگاں کہ آ جنگ بام۔ اے دنیا ادا مردم ظاہر ہے کہ مرگ واسطہ اتکا، کجام بھی وڑیا مردم میری۔ نو تئی چوکی باندروچ خدا وتی موتا کشی تو اللہ خلاف کنے، یا باندروچ انچی حالات با، مسئلہ مسائل با، تو اشی مطلب چی کہ پدا خدا خلاف بکا؟ یعنی اللہ را تو انچو، یعنی کہ بالکل کمزور کتا گو، توبہ نعوذ باللہ، اللہ سجی علم انکار کنگا ہے، اللہ طاقت و قوت انکار کنگا ہے کہ تو مردم بوتی نہ گڑا تو زانت۔ یہ کار ہی نہیں بختاور، یہ طریقہ ہی نہیں، یہ وڑ شر نہیں۔ سمجھتے نا؟ یہ وڑ مردم مناسب نہیں۔ چوتا بکب، چوتا پادا، کاؤ کی بور، راؤ کی بور، یہ طریقہ ہی وہ نہیں۔ سمجھتے نا کہ یہ وڑی پوسٹ بلے کہ من بلائیں شاعری ہوں، تر ایوارڈ داتا تو بلائیں شاعری، گڑا اللہ خلاف گپ جنے۔ بختاور کم کی وتی عقل ءَ کار بند۔ یہ طریقہ بالکل غلط ہے، کسی باشد، کجام بھی انسان اللہ خلاف گپ جن، یہ طریقہ بالکل غلط ہے۔ دین خلاف گپ جنگ غلط ہے، نبیانی خلاف گپ جنگ، دین شاعرانی، شاعر یعنی دین نشانی، شاعر اسلام ہرچی کہ استانی خلاف گپ جنگ غلط ہے۔ تو ڈائریکٹ اللہ جندارا یعنی یہ وڑیں لفظانی گوما، سوالی نشانانی گوما۔ یہ وہ طریقہ ہی نہیں بختاور۔ سمجھتے نا؟ یعنی تو اللہ را بالکل، ہما اللہ کہ انسان پیدا کتگا نزاں ای تکلیفیاں، توبہ نعوذ باللہ۔ ہما اللہ کہ انسان رگ رگا واقف ہیں، نزاں کہ انسان حالات چیاں، نزاں۔ یہ ظاہر دنیا ہے، دنیا تو کا حالات کہاں تھے، کدی تئی سرا، کدی آئی سرا، کدی شی سرا، تلک الایام نداولها بین الناس۔ یہ وہ روچ کہاں ہیں؟ بری تئی سرا، بری آئی سرا، بری یکی سرا۔ مصیبت، حالات، پریشانی دنیا حصہ انت۔ بلے ایشی مطلب یہ نہیں کہ تو خدا خلاف پادا چشیں گپ بجنے، یہ شر نہ انت۔ باقی کترا کس نہ اوشتا، تو کوشش مکن، محنت مکن، ہرچی تئی کار دنیا چیزی تو ہرچی کنگا ہے، لیکن ایشی مطلب یہ نہیں کہ تو وتی چیزا خدا خلاف پدا بکنے۔ سمجھتے نا؟ اگر ماما قدیر پند جنگا ہے، محنت ہے، ضرور آئیے، ہرچی محنت کنگا ہے، اللہ پاک دنیا تو کا ہر کسی محنتانی ضرور ثمرہ دا۔ لیکن ایشی مطلب یہ نہیں کہ نو تو منن تو اللہ را بگوش کہ مطلب ایشی کہ ماما قدیر پند جنگا ہے، گڑا تو اللہ توبہ نعوذ باللہ وپتگے، یا کہ تو توبہ نعوذ باللہ مطلب ایشی کہ چی مردم بگوشی۔ واللہ تی گپانی، ای گپانی جنگا چی مردم واللہ طبیعت نہ وش بیت۔ اینو کارا مسلمان مو نہ دیں تو مطلب کہ چی ذہن چی خیال مردمی، بلے تو ہرچ کس شر نہیں وڑ۔ ای وڑ شر نہیں، ای وڑی ترتیب، ای وڑی کار شر نہیں۔ اللہ ترا ہدایت بداں، اللہ ہر مردمار ہدایت بداں کہ اللہ خلاف گپ بجاں یا دین خلاف گپ بجاں۔ میں دعائیں اللہ پاک کی قومار ہدایت بدنت۔ باقی ما آ مردماں چی گزارش کی خدا را ای وڑی مردمانی چیزانی سرا کمنٹ مکنے۔ یہ شر کاری نہیں، مردم چوتا بکپی چوتا پادے۔ وہ خدا مردم دست نہ رسیت۔ امید ہے کہ انشاءاللہ مطمئن بھی۔